نزيدوا نطرقوا هذه المفاهيم اللي ذكرناها. اسكو كاينه قبل ما ننتقلوا هذه فقط لي ترانسميسيون سيري اي باراليل، اسكو كاينه اسئله فيما يخص الجزء هذاك اللي طرقنا عليه؟ رانا وي، هل من اسئله لحد الان فيما يخص المفاهيم؟ نذكروا شفنا هاي جو فيرا بون على باش كانت تخرج لي هنا بون ما تخرج دوك. نذكر شفنا دونك لو ديبي بينار، شفنا لا رابيديتي دو موديولاسيون، شفنا لا فالونس، لو طون اليمونتير، لا بون باسون. هادو عموما الاشياء اللي طرقنا ليها. هذه في لا ترانسميسيون دو دوني. s'il n'y a pas de question في لا ترانسميسيون عموما كاين دو تكنيك دو ترانسميسيون برينسيبال بليتو. لا ترانسميسيون باراليل، لا ترانسميسيون سيري. واش معناتها باراليل وسيري؟ معناتها لي بيت نتاعي اسكو كي تكون عندك ان سامبول مثلا فيه 8 بيت، 8 بيت سامبول، اسكو لو 8 بيت هذم نبعثهم في نفس الوقت ولا نبعث بيت بار بيت؟ نبعث بي 0 بي 1. الا كان نبعث بي 0 بي 1 ورا بعضهم معناتها راني في السيري في التسلسلي، ولا كان نبعث البي 0 حتى البي 7 في نفس الوقت معناتها راني فما التوازي، معناتها راني في الباراليل. وسير بليزيور فيل عموما في الباراليل تحتاج بليزيور فيل. اللي كنستخدم في الفيلار قداه نسلك بزاف، مي في السيري نحتاجوا الا سلك نقولوا اساسي والسلك تاع الرجوع فقط، دونك او موان دو فيل. في الباراليل عموما لو كان نكثر الاسلاك معناتها التكلفه نتاعي راح تزيد، داكور، تكلفه النواه اقل. الباراليل ما نقدروش نستعملوها في ديستونس كبيره، داكور، نستعملوها في ديستونس صغيره. في ديستونس كبيره تولي لي مكلفه، داكور. في الكبيره عموما نستعملوا لا ترانسميسيون سيري، داكور. دونك مثلا على الباراليل في الداخل لا كارت مير تاع الميكرو الداخل لي بيست هذوك لي بيست اون كويفر راهي ترانسميسيون باراليل، بيسك المسافه صغيره ما عنديش البروي بزاف، ما عنديش مشكل وما عنديش تكلفه، دونك نستعمل الباراليل بيسك الباراليل افيك لو ميم ديبي. الباراليل نفس السرعه، لو باراليل يكون اسرع، يدير لي وقت اقل. بصح الباراليل وكانك عندك اوتوروت فيها 6 فوا، عندك 6 من و6 من، ولا عندك طريق عادي فيه اون فوا من و اون فوا من. شكون اللي يكون اسرع؟ معلومات السيارات اللي تمر بسرعه، كميه السيارات اللي راح تقدر تمر بسرعه القصوى، شكون اللي تكون في الاوتوروت اللي فيها 6 فوا 6 فوا، ولا في الطريق العاديه اللي فيها اون فوا اون فوا؟ وي، 6 فوا. دونك هذه هي الباراليل والسيري باختصار. اي دونك لا ترانسميسيون سيري عموما قلنا بيتو ابري بيت، وتقدر هي جوستومون تسمح انك دير تنقل المعلومات بمسافات بليز او موان لونغ، داكور، اقل تكلفه بطبيعه الحال. عندها اشكاليه لاسبي سينكرونيزاسيون، ان يكون التزامن صحيح بين المرسل وبين بين المستقبل، داكور. هذه فيما يخص لابارتي ترانسميسيون. في لا ترانسميسيون سيري في لا دوني نوميريك قلنا لو ريسيبتور يدوا تاتر كابابل دو ريستيتوي، لازم يلتقط الاشاره فيش الريسيبتور واش يبعث. ليميتور كي يبعث لا دوني نوميريك عنده الزيرو والان، عنده شايفه، وعنده كي يبعثوا راه يتحول اشاره كهربائيه مثلا ويبعث الكهربائيه. شكون اللي بعد تخرج؟ كي تخرج الكهربائيه كي توصل للمستقبل يوصل له دي طونسيون، لازم هو من لي طونسيون يفهم يعاود يخرج لي زيطا لوجيك. هذه تسميوها لا ريستيتيسيون، اعاده التركيب، داكور، ويخرجهم لي صحاح. قادر يغلط لو كان تكون ايرور في لا ترانسميسيون، قادر هو كان زيرو بصح يعاود يفهمه لي ان ويخلو تما تتخلط المعلومات هاي ما تكونش صحيحه، داكور. لا مانيير كيفاه دو لو فير ديفير دان مود ترانسميسيون ان اوتر، داكور. لا فيتيس دو ترانسميسيون في ليميتور والريسيبتور لازم تكون عندهم نفس القيم، بيسك الا كان انا نهضر رابيد وانت تسمع بعقلك الهضره تاعي مش راح تفهمها صحيحه والعكس. دونك لي بارامتر دو تو سكي فيتيس راهم يكونوا نفسهم، بصح لا سينكرونيزاسيون هنايا الاشكال وين يصرى؟ الاشكال يصرى وقتاه يبدا لو بيت، وقتاه نبدا. دونك لو تي زيرو هذاك هذه يقول لك او دي سينكرونيزا، دونك ودر لوريجين طومبوريل هذيك ما عندوش، وقتاه يبدا فيش عموما نبدا من تي زيرو ونروح نمشي. دونك لو كان يصرى لو ديكالاج في تي زيرو هذه تولي قادر الان تحطوا زيرو زيرو تحطوا الان، داكور. قادر راك انت في البيت الاول وهو راك تحسبوا بلي بيت ان، بصح هو راه في الطوازيام بيت. دونك يصير المشكل لا ديسينكرونيزاسيون. بصح لا فيتاس دو ترانسميسيون اي دو ريسيبسيون لازم لي دو ماشين، لي دو انترلوكوتور يكونوا كونفيغوري افيك لي ميم بارامتر.
نفرضوا حبيت نكتب بونجور، نفرضوا كل حرف كي نبعثو يحكم لي ان نوكتي، نكوديه سي لو كوداسكي عموما يحكم لي ان نوكتي، راح نبعث 7 اوكتي. دونك لي 7 اوكتي في الاصل في لا سينكرون كي نبعثهم كل اوكتي وحده. لاريفي دان نوفو جروب ولا دان نوفو اوكتي انونسي او نيفو دو. دونك كي نبعث انا المستقبل ما يستناش اذا كان نبعث بار اوكتي ما يقراهمش كامل في ضربه واحده، يقرا اوكتي بار اوكتي، بصح لازم كي توصل له المعلومه الاولى الكتريكا كاين اشاره باللي راه وصل لك ان نوكتي جديد، واش هي؟ يحطوا له ان بيت دو ديبار لا ستار ديبيو ستارت بيت، لازم هو يديتيكتي، هذه لازم هو يقدر يديتيكتي، يعرف باللي هذا ستارت بيت. منين يوصل واش هي اوتوماتيكمون يقدر يقرا لي بيت اللي وراه ويكون لي فالور بينار اللي يكونوا لوكتي تاعو. دونك لاريفي دان نوفو جروب اي انونسي او نيفو دو ريسيبتور par l'arrivée d'un bit spécial inséré au début de la trame. هذه يسميوها ترام، مجموعه لي بيت كي نبعثوهم ينتقلوا في النيميريك، هذه يسميوها اون ترام ولا فريم en anglais qui véhicule les bits expérimentent les données. Donc ces bits عموما لو ستارت بيت يكون صفر، داكور، بور انفورمي لا فام باللي خلصت لا ترام ان او بليزيور، يقدر يزيدك في الارسال من بعد بيت ولا اكثر باللي راه حبسنا خلاص باللي هذا هو هذه لي بيت اللي يكونوا لي الحرف مثلا بي وخلصنا. عموما تكون القيم نتاعهم واحد، دونك في الديماراج زيرو ومن بعد في النهايه واحد، كي يوصل النهايه سي بون يبقى اريفي. ومن بعد لونفوا دان نوكتي نيسيسيت دونك بليس دو 8 بيت. الا كان لوكتي فيه 8 بيت معناتها كي نبعث 8 بيت في السيري في لا سينكرون ما نحتاج اكثر، على الاقل 10 علاه 10 نزيد ان ستوب بيت ونزيد ان ستارت بيت والداتا تكون بيناتهم. داكور بيان سور في الانتقال نبدا بالستارت بيت هو الاول، نجيب لا دوني تاعي توصل ومن بعد ستوب بيت هاي تمشي هكذا سندر تو ريسيفر. داكور بيان سور بين اوكتي واوكتي تلاحظ باللي نقدر نخلي فراغات مش شرط ورا بعضهم يجيو لي زوكتي. دونك تشوف نبعث الاوكتي الاول كيفاه يعرفوا ستارت بيت يبدا بزيرو من بعد يجي لا سويت ومن بعد يخلص بالان، زيد نبعث الاوكتي الثاني زيرو انسي دو سويت. هذه في لا مود اسينكرون مثال دون ترانسميسيون دو 8 بيت. في لو مود هذا دونك يا با اون سينكرونيزاسيون او نيفو اوكتي اونتر ليميتور اي لو ريسيبتور، معناتها بين المرسل والاخر ما كانش اون سينكرونيزاسيون او نيفو دوكتي. دونك لا ديوري تاع لي زوكتي موش بالضروره تكون نفسها لا ديوري، معناتها لوكتي الاول والوقت الثاني مش بالضروره يكون نفس لا ديوري، بصح سيبوندون لا سينكرونيزاسيون رياليزي على الانتيريور دو لا ترام. كيفاه بصح يقدر هو يسينكرونيزي روحه، كيفاه يقدر يسينكرونيزي هنا واش معناتها، كيفاه يقدر يحدد لو طون اليمونتير. هذه هي سينكرونيزاسيون، كيفاه يعرف لو طون اليمونتير اللي هو الوقت اللي من خلاله يقدر يقرا لا فالور نتاعي صحيحه تاع البيت هذاك. Donc, راهي تندار à l'intérieur de la trame. Donc, au niveau bit, donc tous les bits dans une trame لازم تكون عندهم نفس الزمن، لي بيت كامل عنده نفس الزمن، داكور. دونك منين لو ريسيبتور يديتيكتي جاه لو ستارت بيت هذا واش راح يدير؟ راح يديكلونشي ان تومبوريزاتور. منين يجي ستارت بيت عنده شغل ان تايمر، شايفين التايمر كيما واحد يجري ولا يديكلونشي التايمر ويبدا يحسب كرونو واش هي منين يحسب. دونك يحسب لي بيت اللي جاو طومبو، يحسب لي بيت اللي جاو، وبيان سور كي يحسب واش هي راهو يخزنهم، متفقين راهو يخزنهم. دونك لان ابري لوطر اون فوا لي ان بيت يوصلوا كامل هكذا يستنى يوصلوا له ستوب بيت. كي يوصلوا ستوب بيت هذا واش يديروا؟ كي ديتيكتيه يفاليدي لا دوني تاعو ريسو وبعد يباس اون اتون دو نوفو ستارت بيت. دونك يخدم بالطريقه هذه، داكور. في لو مود l'autre mode, le mode synchrone, les données sont transmises sous forme de trames pouvant contenir plusieurs octets à la fois. Donc في la synchrone عندك un seul octet تبعت بالواحد، في السينكرون تبعت on peut un bloc, disons un bloc d'octets, d'accord. بلا ما تسيباري في الزمن بين لي زوكتي هذوم. دونك لا سيباراسيون في الاولى elle est faite في لا سينكرون اونتر اوكتي اي اوكتي. هنا لا سيباراسيون اللي فات اونتر ترام اي ترام، معناتها عندك ان بلوك كي تخلص يزيد يبعث البلوك اخر يقدر يبعثه. في لو ريسيبتور واش هي؟ يعاود يدير اعاده تشكيل لا ريستيتيسيون دي ديفيرون اوكتي ا بارتير دو لا سويت دو بيت ريسي. من بعد لا ترانسميسيون هنا اللي فات سون ستار، هنا ما يحتاجش ستارت بيت وستوب بيت puisque راهو يخدم بار ترام ما يخدمش بار اوكتي. ولا synchronisation هنا elle dépend essentiellement sur la précision avec laquelle le récepteur fonctionne dans le décomptage des bits arrivés، على حسب هو الزمن كيف يقدر يريغليه. هي عموما لي بارامتر شايفين كي نعودوا لا كومونيكاسيون سيري، عموما في السيري on doit configurer l'émetteur ou le récepteur عندهم لا ميم
اون فيرا بار لا سويت مثلا في الستاندار اس 132 لازم تكونفيغوري من الجوج بنفس لي بارامتر لو ميم ديبي، سينون في لا ليكتور راه غلط. واضحة صح. ان شاء الله. بون de toute façon مع أيوة لي أستاذ. زيكزارسيس راه الامور تتضح اكثر مع لي زيكزارسيس. هنايا بوك مثال الدايركشن اوف فلو. دونك المعلومات هاي لي زوكتي كامل مع بعضهم نخدموا فريم بار فريم طرام بار طرام، ما بقاش اوكتي بار اوكتي. لافونتاج هنا واش هي في السينكرون باللي لا فيتاس تولي خير علاه ما عندكش ما يتعطلش. لو كان تبعت اوكتي بار اوكتي كل واحد تزيد له بيت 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 راك تعطل شغل درت انتربسيون انقطاع. بصح كي تبعت بار بلوك راك لا فيتاس تكون احسن. داكور. دونك عموما تستعمل وين تكون سيرتو لا كومونيكاسيون نحتاجو بار بلوك. شايف بار اكزومبل في لا فيديو في لي فيشي في لي زيماج باه ما تتعطلش في لا ترانسميسيون. ما كانش لو روبو هذاك اونتر اوكتي اي اوكتي. دونك راه شغل الوقت هذاك الضايع تربحو. داكور. راح تربح الوقت هذاك لا ترانسميسيون. كاين ان اوتر مود سموها ايزوكرون. ايزوكرون دونك لي دوني سون ترانسمي سو فورم دو ترام مي هادم لي ترام شوف في لا سينكرون لي دوني يتبعتوا اوكتي بار اوكتي، وكاين الروبو بين اوكتي واوكتي في السينكرون ترام بار ترام، وكاين الروبو بين ترام وترام. في ليزوكرون ترام بار ترام بصح ما كانش لو روبو بار ترام في الترام هذا اونتر ترام. داكور. La synchronisation au niveau bit ou même au niveau octet n'est plus suffisante, elle doit aussi se faire au niveau ترام. دونك هنا لازم سينكرونيزاسيون اخرى. خلصنا بريسك بقات لا بارتي هذه اون فا تيرميني نديروها على الاقل نقدروا نخدموا لي تي تاعنا. داكور. technique de transmission numérique. La transmission de données numériques, il existe deux principales techniques. La seule, donc la distance, soit le codage, on utilise donc un codage, soit on fait ce qu'on appelle une modulation. Qui تكون la distance صغيرة يديروا الكوداج، puisque عموما في distance صغيرة ما عنديش بزاف بروي، وفي distance صغيرة j'ai pas besoin de moduler le signal باه يقدر ينتقل بدون انخفاضات. مي لا ديستونس كي تكبر لما تولي الكوداج وحده فقط ما يكفي. جو دو باسي بار اون موديلاسيون. متفقين؟ هذه هما لي دو تكنيك دو ترانسميسيون. اون بار دو تكنيك دو ترانسميسيون نشوفوهم هنايا. لو كوداج ولا الترميز ولا التشفير ايت اون اوبيراسيون. واش نديرو؟ راح اون فا جينيري بور شاك ايطا لوجيك على كل حاله شاك سامبول نعطي له ان ايطا فيزيك ولا ان سينيال. مثلا في طونسيون الكتريك بور لا تكنولوجي الكتريك. هذه لوبيراسيون هذه كوداج. في لو ديكوداج العكس، بيسك انت لازم في ليميسيون تكودي وفي لا ريسبسيون واش راح دير؟ لو ديكوداج. لو ديكوداج. على هذيك شفنا لا فوا باسي اللي كان تذكروا لو او تي سي دي. دونك ليكيبمون دو تيرمينيزون دو سيركوي دو دوني. قلنا مثال عليه لو مودام، موديلاتور ديموديلاتور، ولا لو كوديك كودور ديكودور. كودور كي نعود نبعث وليكيبمون نفسه كي يعود يستقبل يدوا ديكودي. معناتها ديكودي من السينيال الكتريك يعاود يجبد لي ليطا لوجيك، والكودور من ليطا لوجيك يعاود يحولوا ليطا فيزيك. هذا التحويل بور ادابتي قلنا لي دوني ولا لو سينيال نتاعي على حساب الخصائص نتاع لو سيبور دو ترانسميسيون. دونك لوبيراسيون دو ديكوداج واش راح تجبد لي اكستري ابارتي دو سينيال الكتريك لا فالور نيميريك. دونك لا ديفينيسيون هذه يلون ديكول بليزيور تيب دو كود امبلواي. دونك في الكوداج الناس مختصين بكري يخلقوا قدام تيب دو كود، وقادر مع الوقت ثاني يزيدوا يخلقوا على حساب لي بيزوان. داكور. هذه يسميوه لو كوداج يسميوه نخدموا اون ترانسميسيون اون بوند دو باز. معناتها الاشاره نتاعي لا فريكونس نتاعها لا بوند دو فريكونس ما تتبدلش، راهي نفسها لا فريكونس. السينيال كيما يخرج من ليكيبمون تيرمينال دو تريتمون دو دوني لو او تي تي دي اللي قادر هو البي سي، لا فريكونس نتاعو مش راح تتبدل. خرج لي مثلا 1 ميجا يبقى 1 ميجا ما يتبدلش. اي اون فا سيتي دي زيكزومبل هنايا نتاع لي كود اللي كاينين. الاول كود سي لو ان ار زد لو نون روتور او زيرو. دون لو كود هذا ان زيرو يقابلوا واش ان نيفو الكتريك موان في، و ان مثلا يقابلوا ان نيفو الكتريك بلوس في. داكور. اكزومبل مثلا لو كوداج نتاع لا فالور هذه 1 0 0 1. نشوف اسكو بالك جي با من 1 مثلا هنايا مع اون فا اسيي نخدموا بون اون فا باردون ديسيني هذا مثلا. لو كان نحب الكودي بالان ار زد هذا واش يخرج لي؟ لو كان نتبع باللي 1 يعطيني بلوس في قادر نخدم هكذا، هذا بلوس في هكذا
ومن بعد يجي الزيرو اللي وراه واش ندير له؟ نهبطو. نهبط موان في. ومن بعد الان الاخر واش ندير له؟ عاود يطلع. صحيح. ومن بعد الان الاخر واش ندير له؟ هذا واش ندير له؟ نكملو بعد طالعين. صحيح. ومن بعد نهبطو. صحيح. نزيد من بعد نطلعو، من بعد نكملو زوج خطرات هابطين. صافي هذه هذا فهمناها. بون من بعد تحب تعدل العديد تاعك، هذيك كل واحد يعدل شي حبه. داكور طرافاي هكذا مثلا. داكور افوار لو سينيال اللي يحب السينيال نتاعي يكون هذا. دونك هذه الاشاره نتاعي. سي بون مليح الاشاره هكذا. مليح استاذ. لو ديسان تاعي راهو فيه خطا صغير هكذا باه نكون معكم صحيح. في ان بتي سوسي بويسك هذا لو نون روتور فير زيرو معناتها كي نكون هنايا هنا في بلس في. داكور بلس في. داكور وهنا نكون باردون هنا في الموان في. باردون شايفين بلس في موان في. دونك في الاصل الكتريك راه عندك مثلا بلس 12 فولت وموان 12 فولت ما عندكش الزيرو. وبين صورته سي كوم سي عندي الزيرو. هنا ما عندكش الزيرو. هذيك سميوه لو نون روتور فير لو زيرو. داكور هذا هو لو كوداج. اسكو واضح هنايا؟ سي بور سيت ريزون موان في بلس في. هذا مثلا يستعملوه في الار اس 232. بون سي العكس لو ان ار زد اي. واش هي في الار اس 232 اللي كاين شايفين ديموات تاعكم اللي في الدار عموما كاين اللي باه تفلاشيه بكري باه تفلاشيه لازم تديه للسيبر ويفلاشيه لك هكذا. اسكو كاين اللي فلاشا من قبل الديمو؟ هي هنا صحيتي. دونك كي تفلاشيه عموما قبل ما يديروا تاع اليو اس بي هذه كان عنده يركب له واحد الكابل من اللورا اللي يشبه في كابل فيه 9 بروش لو دي بي 9. سا 9 بروش هذم سي لو ار اس 232 لو ستاندار الكتريكمون من داخل يخدم بالبليس 12 موان 12 ما يخدمش بال 0.5 فولت بيسك هو يستعمل لو كوداج ان ار زد اي. داكور بون هنا مثلا باردون هنايا العكس نتاعو هو لانفيرس. لانفيرس هنا واش يدير؟ انا قلنا هاو بصح في بلاصه الان هذا يولي زيرو هذا يولي ان. دونك اون فا جوست انفيرسي. داكور اون فا جوست انفيرسي الاخر. هذا الاول عندك موان في بور زيرو اي بلس في بور ان. هذا نو هذا العكس. بالمقابل كاين لو كود مانشستر. مانشستر واش دير؟ قال لك لو كود هذا لو نيفو لوجيك ما بقاش النهار الاول هذوك لي نيفو كانوا دي بالي. دونك ان نيتا لوجيك سوا 1 سوا بلس في سوا موان في هكذا اللي شفناه قبيل. سوا 1 سوا بلس في سوا موان في. في مانشستر المشكل في الكود هذاك ان ار زد ولا ان ار زد اي نفرضوا عندك مجموعه كبيره من لي زيرو ولا من لي 1. داكور تولي صعيبه شويه باه تعرف وين يبدا الان وين يبدا زيرو. داكور اي سورا ديفيسيل هنا مشكل دو سينكرونيزاسيون وين يبدا دو سينكرونيزاسيون بيسك راك مو دا الزيرو هو نفسه. داكور هما واش خلقوا من بعد في مانشستر هذا لو كود قال لك ما نخدموش حنا بلي نيفو نخدموا بلي ترانزيسيون بالانتقالات. ما بقيتش نخدم بالمستويات نخدم بالانتقالات. وبالتالي واش داروا في بلاصه لو 1 تاعي ولا لو زيرو نعطي له بلس في ولا موان في نعطي له الزيرو هو كي الاشاره تروح من موان في لبلس في. واش معناتها لو زيرو واش قادر يكون؟ ها يكون هكا هوب هذا هو الزيرو تاعي. تكون عندي واش ان ترانزيسيون انتر موان في اي بلس في. اسكو واضح على الاقل الشيما؟ فيها استاذ واضح. دونك يطلع هكذا هذا لو زيرو. ولو 1 قال لك نديرو لانفيرس. الان واش هو؟ الان هو هاي الان صرا لانفيرس صرا من دونك هذا مانشستر هذا ستان زيرو وهذا سيتان ما بقاش الزيرو هو هذا مثلا بلس في باغ اكزومبل كان لو زيرو سي بلس في ومثلا لو 1 هو هذا مثلا لو موان في. هذه كانت فما هذه كانت في لو ان ار زد اي.
هذه لا ديفينيسيون بصح انتبهوا في مانشستر قادر تلقى ديفينيسيون كيما عطيتها قبيل ولا تلقى العكس بصح راهي نفسها ليسونسيال 1 ولا 0 واش هي سي اون ترانزيسيون سواء لو سينيال نتاعك يجيك بالصفه هذه كيما درنا قبيل سواء لو 1 0 يجي هكا مثلا في الحاله هذه وال1 يكون بالصفه هذه داكور او هاي او يا تدي الديفينيسيون هذه يا تدي هذه بصح ما تديهمش مع بعضهم داكور ولا لا اون دوزيام ديفينيسيون دونك في المراجع قادر تلقاهم للزوجه بصح يمشيو هكذا دونك سوا زيرو هذا والان هكا سوا لانفيرس سوا لو زيرو يجي دونك ان فرون ديسوندون والاخر ان فرون مونطون متفقين هذوما لي ديفينيسيون باه كيف في الانترنت تلقى ولا ما تقولش عطيتكم حاجه غلطه لي دو اكزيست لي دو ديفينيسيون اكزيست والزوج راهم صحاح داكور دونك هنايا هذا في مانشستر كاين من بعد خلقوا مانشستر ديفيرونسيال هذا واش قال لك في لو كود هذا ان نيفو لوجيك نو ديبون بلوس دو لا بولاريتي لي ريغل دو كوداج سون لي سويفون دونك هنايا هادو خلقوا باه ينحيو تاع قصه البلوس وقال لك ما لا ترانزيسيون في الزيرو دونك جينير اون ترانزيسيون كيما شفنا قبيل بلوس في ولا موان في avec une transition supplémentaire en début du temps élémentaire. Où le 1, il génère une transition qui marche sans transition supplémentaire en début du temps élémentaire. D'accord. Bon, pour aller un peu vite, on trouve le TD, d'accord. N'ai pas le. هنا في الديفيرونسيال عاد ما يهمش لا بولاريتي بيسك المشكل في مانشستر لو كان اللي صرا مشكل لا بولاريتي تبدلت لا بولاريتي معناتها واش هي يعود الاخر ليميتور يبعث الان والاخر يعتبره زيرو والعكس هذه بسبب لا بولاريتي دونك قادر يصرى المشكل بور ايفيتي لو بروبليم هذا خلقوا le Manchester différentiel. Il va directement différentiel en différentiel, donc il va supprimer complètement ce problème de changement de polarité. Quand il sera accidentellement, il sera ce changement-là. On va y revenir parce que je sais que le temps n'est pas beaucoup, à 11 heures. نرجعوا له في التمارين avec un exemple concret. D'accord. Un autre code Miller, le code هذا les règles de codage واش هي تشوف مانشستر ان ار زد وان ار زد اي يخدموا بلي نيفو بلي بالي ومانشستر ديفيرونسيال وميلر يخدموا بلي ترانزيسيون داكور دونك ميلر لو زيرو il génère un niveau de tension plus V ou moins V en cas de succession de zéro هنايا راهو يمزج بيناتهم بين لو نيفو بين لا ترانزيسيون ولي طونسيون سيرون الترني بصح خطره زيرو مثلا لو زيرو في الزيرو في ميلر ما يعطينيش موان في طالع لبلوس في ولا بلوس في طالع لموان في نو لو زيرو يا يكون بلوس في يا موان في نفرضوا عندي دو زيرو سكسيسيف واش يدير في ميلر مثلا في ميلر عندي دو زيرو سكسيسيف دونك ايسي لو زيرو في ميلر دونك لو زيرو il est دونك في ميلر دونك فينالمون 0 0 هاك كيفاه يبعثها ميلر 0 0 بلس في موان في علاه لو كان يبقى سوا بلس في ولا فقط موان في يولي عندنا اون سكسيسيون دو زيرو ونرجعوا للمشكل تاع لو ان ار زد باللي لي طا باللي عندي بزاف لي زيرو قادر في لا سينكرونيزاسيون ان شاء الله مشكل هما باغي ينحيو المشكل هذا شغل قال لك نو سي لي اون سكسيسيون دو زيرو راح يباسكولي خطره بلس في خطره موان في بصح لو 1 يجينير توجور اون ترانزيسيون لكن عندي لو 1 ها واش يكون في لو 1 تاعي الا كنت هنا مثلا ها واش يخلق دقيقه برك جو كوريج هنايا لو 1 ها واش يكون عندك لو 1 سيبوزون راني في ميلر او لو 1 تاعي واش يكون تبع مليح كان في ميلر يكون هكذا مثلا هذا لو طون اليمونتير تاعي داكور دونك الا كان عندي لو 1 جو مي لو 1 هنايا عطيني لا مان برك مثلا اسكو شايفين في ميلر لو زيرو يكون بلس ولا يكون في بصح في لو 1 قادر يكون جو كوريج ما درتوش مليح دونك يكون ترانزيسيون ولا قادر يكون ثاني هكذا يكون ترانزيسيون هكذا سا ديبون وين خلصت هنايا داكور اسكو واضح في ميلر اسكو سي كلير
pour Miller. On fera des exercices من بعد التمارين ان شاء الله نخدموهم. نحاولوا الغدوه ان شاء الله نديروا التمارين في لا سيونس دو دومان. داكور. لي تي دي تبعوا مليح بنائي. نحط لكم لي تي دي نتاع الكوداج هذا نحطوه لكم فهمه في لا بلاتفورم. متفقين؟ ديليغيك هنايا. معليش استاذ انا نوصل لهم الهضره. هي اللي يسمعوا فيا في لا بلاتفورم نحط لكم التالي. داكور. حاولوا تدخلوا تريكيبيريو برك الفيشي وبداو ديروا التمارين. ماذا بيا تخدموهم علاه الغدوه ان شاء الله في لا سيونس نديروها لا سيونس دو تي دي مش نحل لكم التمارين. وين كاين مشكل نشرح، وين كاين مشكل اون فا ديسكوتي اونصومبل معاه. بصح ماذا بيا تخدموهم ديجا في الدار. وين عندك مشكل نوطي قالها وما مشاليش ونخدموهم مع بعضنا في لا سيونس ان شاء الله حتى الغدوه هكذا. سيدة بصح نبالكم بكل براسك كامل عندهم مشكله في لا بلاتفورم هذه. سهله بنتي يا بنتي. شكون اللي معايا؟ بالواعر. بالواعر. انت تدخلي لا بلاتفورم ولا ما تدخليش؟ ما تبان لي ما دخلتليش المره اللي فاتت بصح دوك كي نخلص نزيد نجرب. خلصي انت جربي. وفي جميع الاحوال دوك نبعث للديليغي نتاعكم باش كان معنا دوك نبعث له لو فيشي تاع التيلي نعاود نبعثه له. بصح ماذا بيا تدخلوا لا بلاتفورم خير تكونوا بلو رابيد. داكور. ونبعث له لو فيشي راح يبعث لكم كامل الفيشي نخدموا وهي جو بونس سي لا سيري 2 مش مشكل 1 و 2 دونك في الترتيب في السيري 1 بليتو نخدموهم نحاولوا فيهم الغدوه ان شاء الله ديسي دوما في الساعتين هذوك ان شاء الله نعاودوا نناقشوا ونشرحوا. ماذا بيا كي نخلصوا هاد لابارتي تكونوا فاهمين كلشي. راهي سهله مش حاجه صعيبه. داكور ان شاء الله استاذ. هذه هي. بون اون فا جوست نكملوا هذا الشيء اللي مازال ما بقالناش بزاف ما نخلصوا في الشابيتر هذا ميلر. دونك هذه في الكوداج في الموديولاسيون. لا موديولاسيون هذه واش اللي فيها؟ لا موديولاسيون في لي 5 مينوت هذو باردون. لا موديولاسيون هذه الكوداج نخدموا به سميوها بوند دو باس. كي نعودوا نخدموا في مسافات صغيره منين تكبر المسافه لازم اون دوا باسي على موديولاسيون. هذه لا تكنيك واش هي؟ قلنا تسمح لك في نقل اشاره الى مسافات اطول. عموما يستعملوا سو كون ابل ان سينيال اون اوند بورتوز. سينيال اشاره هي اللي تحمل لي المعلومه. اس بي بور سينيال بورتور عنده لومبليتود. الاشاره هذه تكون اشاره جيبيه عندها دونك ا بي فوا سينوس 2 بي فوا فريكونس تاع لا بورتوز في الزمن في بي سي لا فاس. داكور. ومن بعد هذه في لا موديولاسيون نخدموا نعودوا الاشاره نتاعنا المعلومه واش هي. عندها 4 اشكال. سواء معلومه نحطها في لومبليتود سواء نحطها في لا فريكونس سواء نحطها في لا فاس. هذه سو كون ابل لا موديولاسيون. Donc, cette onde, on dit que cette onde, elle est modulée par le signal numérique. Donc, la donnée, elle est numérique, mais le signal qui va la porter, la véhiculer, c'est un signal analogique. Le codage, l'information, elle est numérique et le signal, malgré qu'il est électrique, le cas de la technologie électrique, mais il reste un signal numérique. D'accord? Donc, cette modulation, elle peut être appliquée comme je viens de le dire, soit sur l'amplitude, soit sur la fréquence, soit sur la phase, soit sur une combinaison de ces 3 paramètres, puisque l'information, elle est de nature numérique. Et on va avoir par la suite un signal analogique qui va être transmis. C'est comme si on va faire une conversion du numérique vers l'analogique. Mais ce n'est pas la conversion qu'on trouve dans les champs d'acquisition. C'est autre chose. D'accord? Donc, on va passer d'un espace numérique vers un espace analogique, soit en utilisant les 3 types de modulation qui sont la ASK pour amplitude shift keying. Donc, c'est la modulation d'amplitude. La deuxième qui affecte la fréquence est appelée FSK pour frequency shift keying. Donc, c'est la modulation FM que vous connaissez tous, on parle d'FM, mais ici on module une donnée numérique, d'accord? Et la troisième, ou bien le troisième type, c'est le type, donc la donnée, elle va affecter la phase et on parle de PSK, c'est Phase Shift Keying. Donc, je répète, il y a le ASK pour la modulation d'amplitude, il y a le FSK pour la modulation de fréquence et il y a le PSK pour la modulation de phase. D'autres modulations
ou bien types peuvent avoir lieu. Par exemple, si on combine la première, la ASK, avec la PSK, on va se retrouver avec un nouveau type appelé le QAM pour Quadrature Amplitude Modulation. Donc, c'est une modulation d'amplitude en quadrature. On verra par la suite donc, comment, par quoi elle est caractérisée, cette modulation. Donc, ici, un exemple donc, des trois modulations. Dans la partie codage, la technique de transmission par codage. Si vous vous souvenez bien, donc le signal, c'était un signal composé de paliers front montant, front descendant. Donc, c'était un signal d'allure numérique. D'accord? Il y avait des niveaux de tension bien déterminés. Ici, donc, vous voyez que c'est un signal analogique sinusoïdal dont les paramètres, les trois paramètres sont plus ou moins variables. Donc, ils sont variables en fonction de la donnée. Ici, par exemple, supposons que nous avons cette donnée à transmettre. C'est une donnée numérique. Si on applique une modulation d'amplitude, on peut avoir ce signal. Par exemple, vous voyez, ici, donc, c'est une période. Sur une période, on va avoir pour un 0 ce signal-là. Pour un 1, on va avoir un autre signal. Donc, c'est le même signal. Vous voyez, avec la même fréquence, puisqu'on a gardé la même période, mais l'amplitude, elle est plus importante. Vous voyez donc que l'amplitude ici, bon, disons, elle est égale au double de l'amplitude pour le cas du 0. Lorsqu'on passe à un nouveau 1, donc on va dessiner la même chose. Donc, on va générer, disons, le même signal. Donc, pour un 1, on aura cette amplitude-là. D'accord? Pour le 0, on passe à 0, donc il y aura une deuxième amplitude. Donc, pour la 1, on utilise par exemple, dans ce cas, deux amplitudes. A0 et A1. Donc, amplitude pour le niveau logique 0 et une autre amplitude pour le niveau logique 1. Et par la suite, donc, le signal qui sera généré, il va être, ça sera donc une combinaison donc des deux signaux en fonction des états logiques de la donnée à transmettre. Est-ce qu'il y a des questions concernant la première partie, avant de passer à l'aspect analytique? C'est purement descriptif. Oui, donc vous pouvez intervenir. Donc, c'est la première partie. On va prendre ça, la modulation d'amplitude. Si vous avez des questions, des choses qui ne sont pas claires dans cette première explication, vous me le dites, s'il vous plaît. Bon, je vais reprendre l'explication puisqu'il n'y a aucun écho. Donc, pour la première technique. Donc, le deuxième type de modulation, c'est la modulation de fréquence. Dans cette modulation, comme vous pouvez le constater, l'amplitude du signal analogique, donc de la porteuse, reste invariable. Donc, الساعة تبقى ثابتة هي نفسها نتاع la porteuse. واش اللي راه يتغير ce qui va changer, comme vous pouvez le constater, c'est bien la période. La période, donc la fréquence, puisque c'est une modulation de fréquence. Donc, pour le 0, par exemple, si on va prendre cette période-là, on va la noter T0. Donc, elle va donner F0. Pour un 1, vous voyez que cette période-là, la période Hadi, donc, elle est égale, plutôt, donc, dans cette période qui est T0, nous avons deux sinusoïdes. Ça veut dire que ce signal, cette portion du signal, elle a une fréquence double que dans le cas de 0. Donc, si on a par exemple ici un signal élémentaire F0, avec le 1, on aura 2F0. Donc, on aura un F1 égale 2F0, le double. Donc, la fréquence, elle a changé. Avec le 1A, on va garder la même fréquence. Le troisième, la même fréquence. Dès qu'on passe à un nouveau 0, donc on va revenir à la fréquence initiale, donc celle du F0. Donc, F0, F1, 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 F0. C'est comme dans le premier cas, mais c'était avec l'amplitude A0, A1, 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 A0, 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 A1. Donc ici, F0, F1, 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 puis F0, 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 F1. C'est-à-dire, c'est la modulation de fréquence.
Le troisième cas, ou bien le troisième type, donc c'est la modulation de phase. Ici, donc l'amplitude, elle est restée constante, donc c'est la même. La fréquence aussi, vous voyez que toujours nous avons la même période, le même T. Donc F est constant, A est constant. Ce qui est variable, c'est le phi P, donc la phase de l'onde porteuse ou bien du signal porteur. Donc cette phase ici, par exemple, on commence avec un phi P égal à 0. Hop. Donc dans ce cas, vous voyez que le déphasage, il est égal à pi. D'accord? Donc, on va commencer avec ici la partie donc, positive. Et là, c'est la partie négative. Donc, le phi indical. Donc, ici, donc, phi pi égale à 0. Et dans le cas de 1, on va prendre par exemple un phi p égale à pi, à 180 degrés. Avec le 1, on va maintenir ce déphasage. Dès qu'on passe de nouveau à 0, on va revenir au déphasage qui correspond à une donnée logique égale à 0. Donc, à phi pi égale à 0. Et on aura à la fin ce signal. Donc, je résume. Pour la modulation d'amplitude, donc, dans les trois paramètres A, P, Fp et Φp, ce n'est que Ap qui est variable en fonction de l'état logique. Donc, l'amplitude, elle est variable, mais la période ainsi que le déphasage sont, donc sont des constantes, sont invariables avec donc, la donnée. Dans le cas de la modulation de fréquence, le Ap reste constant, le phi p reste constant. Ce qui change, c'est le Fp en fonction de la donnée numérique. Et dans le troisième cas, dans la modulation de phase, donc le Ap est toujours constant, la fréquence est toujours constante. Ce qui est variable avec la donnée, c'est bien le déphasage, comme vous pouvez le constater. Donc, ici, c'était la partie descriptive. Donc, dans cette partie, donc, j'ai juste résumé textuellement ce que je viens de dire. Donc, pour la SK. Donc, au niveau circuiterie, au niveau, disons, électronique, comment on va générer ce signal? Donc, ce signal, il va être généré de cette façon-là. Nous avons la donnée numérique, ce sont des états logiques qui seront appliqués à ce qu'on appelle un multiplicateur. Un multiplicateur, donc la donnée avec un oscillateur, donc on va multiplier la donnée, d'accord, avec un signal sinusoïdal généré, donc c'est le signal porteur généré à partir d'un oscillateur. Et il va nous donner comme résultat le signal A, ou bien le signal modulé ASK. Donc, vous voyez ici la donnée. Le carrier signal, carrier, c'est porteur. Donc, la multiplication, dans ce cas, dans cet exemple, on a associé au niveau 0 un AP égal à 0. Dans le premier cas, le AP n'était pas nul, mais c'était un AP égal à, par exemple, à 0. D'accord? Donc, nous avons le choix. Dans cet exemple, non. Donc le A0, donc le A pour l'état 0, on l'a pris comme 0. C'est pour cette raison, lorsque le signal est égal à 1, on va voir cette allure-là. D'accord? Le AP égal à AP. Donc, l'amplitude initiale, l'amplitude par défaut du signal porteur, dès qu'il passe à 0, donc cette amplitude, donc 0 multiplié par AP, ça va donner un 0. Et on aura à la fin ce signal, c'est modulated signal, donc c'est le signal modulé. C'est ce signal qui va être transmis à travers les supports de transmission. Donc, c'est le signal. À la réception, donc, c'est la fonction assurée par le modulateur, le mode. Et il reste quoi? Le mode
M, le mode d'M. Donc, c'est la partie modulation, elle est assurée par ce dispositif, modulation, MO. Et ça, il reste le DEM, modem, donc pour démodulation. La démodulation, c'est l'opération inverse. Donc, à partir de ce signal, le récepteur, donc en commençant par le démodulateur, il doit extraire l'information numérique transmise. Donc, الديموديولاتور واش يخدم عنده هذا السينيال هذا واش يشوف يحاول يجبد منه هذه المعلومات داكور دونك هذه لوبيراسيون ديزون انفيرس دونك هذه بور لو اس كا لو اس كا دونك هذا لو سينيال اللي عندنا هنا مثلا في لا اس كا في الاصل حنا كي خدمنا افيك دو زيتا هذا المثال الابسط انك عندك دو زيتا مي ريالمون on peut travailler avec plusieurs états. مش شرط تكون عندي A0 A1. Donc ça dépend. Ça dépend. شفنا البارح في la valence. Donc ça dépend la valence du signal. D'accord. Puisque هنايا عندي un seul état, هنايا un seul symbole في un seul bit. لو كان عندي هنا le symbole فيه 2 bits معناتها قداه النيطا يولي عندي هنايا. قداه شفناها البارح la valence. Donc شفنا بلي V égale à 2 à la puissance واش نعم لا بويسونس ان دونك يولي لا بويسونس ان صحيح دونك يولي لي قداه نيطا هنايا دركا مزوج عندي هذا وعندي هذا قداه يوليو لي هنايا في الكوتي هذا ربعه وبالتالي لا مودولاسيون بور شاك ايطا راح تولي A0 A1 A2 A3 معناتها واش يولي هنا لو سينيال نتاعي عندي 4 امبليتود ربعه دونك لو سينيال تاعي راح يتبدل حنا ليكزومبل الساهل خلاص باه نفهموا به نهزو اسكا ا دو زيتا كيما راهو داكور وعندنا لو سينيال اليمونتير ملاحظه برك دونك حنا للتبسيط هنا مثلا هنايا كوم فو بوفي لو كونستاتي في المثال اللي قبل دونك جو برون لو كا هذا شاك ايتا لوجيك بور شاك ايتا لوجيك قداه بيريود هزينا وحده داكور هذا هو لو سينيال اليمونتير مي سا نومبيش با كو نخدموا مثلا كيما هنا دونك ليتا لوجيك نتاعي هزيت 3 بيريود داكور دونك جو بو لو فار هنا نقدر نهز 3 بيريود نتاع لو سينيال نتاعي داكور دونك سي فيزابل دونك حنا هنايا في هذه لو شيما دونك ايسي لو سينيال اليمونتير هو هذا كامل او فيه قدام بيريود فيه 3 عندي 3 سينيو دونك لو سينيال اليمونتير الثاني يجي هنا 0 لوطر اكسيتيرا داكور مش معناتها اون سول سينو سوي تعطيني 1 ولا 0 دونك سا ديبون كيفاه لا مودولاسيون دارت دونك لو ديكودور لو ديمودولاتور باردون في الجهه الاخرى لازم يخدم بنفس افي دونك اون دو utiliser لو ميم موديل اللي كان في لا مودولاسيون نخدم 3 سينيو دونك 3 سينيو de la porteuse de même la démodulation on doit faire de même d'accord. En pratique, on doit établir un petit tableau, état logique et l'état physique, ou bien l'amplitude AP. Donc ici, par exemple, 0 plus V. Si nous avons plusieurs états, donc à chaque fois, on va mettre les amplitudes correspondantes. D'accord. Pour le ASK, c'était pour le ASK. Pour le FSK, donc ce type de modulation, donc on a vu que la fréquence de la porteuse, elle dépend de la valeur numérique transmise. D'accord. Donc, chaque bit va correspondre à une fréquence, chaque état a une fréquence, donc le modulateur il va générer par exemple une sinusoïde de F1 pour un 0 et une sinusoïde de F2 pour le 1. D'accord. Et on va voir un schéma synoptique d'un modulateur FM. Donc là, nous avons la donnée, nous avons ici le signal porteur et la forme du signal qui va être générée, elle va avoir cette allure-là, bien sûr en fonction de la donnée. Donc, comme vous voyez, sorte d'accordéon. Donc, nous avons la même amplitude, mais donc c'est la fréquence qui change. D'accord. C'est la fréquence qui change. Et en termes de réalisation, de génération, donc cette donnée-là, elle est introduite dans ce qu'on appelle un oscillateur contrôlé par la tension, ou bien voltage controlled oscillator, donc un VCO. Un VCO, il est simple à réaliser et il va automatiquement générer ce signal. C'est pour la modulation FSK. Donc,
ici donc de même, on a pris l'exemple d'une FSK à deux états. D'accord, donc la FSK a deux états. Donc, comme vous pouvez le constater, pour chaque état logique, on va prendre une fréquence. Par exemple, si l'état logique 0, on va choisir le FP, ou bien F0. Donc, pour l'état logique 1, on peut prendre deux F0 ou bien deux FP. D'accord. La modulation, ce que nous avons dit tout à l'heure sur la SK, donc on peut le généraliser aussi ici pour le FSK. Si nous avons plusieurs états physiques, bien physique, donc de la valence, on aura aussi donc plusieurs fréquences. Comme je fais la SK, c'est la même chose pour le FSK. D'accord. Donc, l'avant-dernier type, c'est le phase frequency gain. Donc, c'est la modulation de phase. Donc, pour chaque état, pour le 0, on va générer une sinusoïde de phase phi1 et pour le 1, on va générer une sinusoïde de phase phi2. Et c'est ce signal qu'on va obtenir. Donc, ici, vous voyez le signal élémentaire, un signal élémentaire composé de trois périodes. Et pour un 0, par exemple, c'est le déphasage, il est 0, le phi, pardon, on a pris pour le 1, c'est le phi égal à 0, et pour le 0, c'est le phi égal à p. Donc, il n'y a pas une règle de choix, mais l'essentiel, c'est que cette table-là que vous avez vue tout à l'heure, donc celle-là, par exemple, cette table, il faut avoir la même table au niveau codeur, au niveau modulateur qu'au niveau des modulateurs. D'accord? Donc, ils doivent utiliser la même table de correspondance entre l'état logique et l'état physique. D'accord? C'est pour le ASK. Donc, la modulation d'amplitude en quadrature, la QAM, donc c'est une combinaison entre quoi? Donc, entre le ASK et le PSK. D'accord? Entre les deux, comme vous voyez. Donc, à la place d'utiliser une seule donc, porteuse, deux seront utilisées dans la modulation QAM. Cette modulation, elle est très, très utilisée, hein, donc la QAM. Donc, une porteuse sera modulée en ASK et une autre porteuse sera modulée en PSK, enfin, donc modulation de phase. Et on va faire la somme. C'est la somme qui va donner naissance à un nouveau signal appelé signal modulé en quadrature, modulé d'amplitude en quadrature. Donc, ce signal, donc, on peut le représenter graphiquement sous forme de constellation, ce qui facilite donc l'étude de ce type de modulation. Et on vous donne ici donc un exemple d'une modulation d'amplitude en quadrature utilisant 8 états. 8 états, ça veut dire quoi? Ça veut dire qu'un symbole, il transmet 3 bits. Donc, on arrive, pardon, à dire la constellation. La constellation, c'est mieux la constellation. Il y a chaque symbole, qui m'a chauffé le signal. Ici, donc, c'est le signal généré. C'est un exemple. Le signal TAI. Le signal, on a dit que c'est la somme de deux porteuses. L'oula, c'est une porteuse d'amplitude, à modulation d'amplitude, ou Tania, c'est une porteuse à modulation de phase. L'amplitude, c'est bien que une seule amplitude. Déjà, il y a deux amplitudes. La modulation d'amplitude. كيف تعرف باللي راك في لا موديلاسيون دو فاز لا فاز هنا عندي بي هنايا عندي بي هنا تبدلت ما بقاتش بي دونك vous voyez que en observant ce signal on peut déjà deviner que c'est une QAM puisqu'il y a deux niveaux d'amplitude il y a la même fréquence la fréquence elle est constante automatiquement il n'y a pas un changement de fréquence, j'écarte le FSK, la phase elle est en train de varier. Donc automatiquement, je peux déduire qu'il y a la ASK et il y a aussi la PSK. D'accord? Donc chaque signal, il va transporter une donnée codée sur 3 bits. C'est le signal élémentaire symbole في 3. Je disais que في الحالة العادية لو كان عندي donc une ASK le symbole نتاعي فيه 3 bits
قداه لو كان عندي الاي اس كي ا دو زيتا، فيها دو زيتا معناتها لو سامبول تاعي قداه فيه بيت، فيه واحد شفناه قبيل. لو كان لو سامبول نتاعي يهز لي، دونك يهز لي دو بيت زوج برك، قداه النيطه يكون عندي. جاتون لا ريبونس قداه نيطه. لو كان لو سامبول اللي نبعثو فيه دو بيت، يهز لي دو بيت بلاصه يهز لي ان بيت انفورماسيون، يهز لي دو بيت، قداه نيطه يكون عندي كومبيان ديتا فيزيك ولا 2 puissance 2 كا. هذه هي قداه لومبليتود في الاي اس كي تولي عندي. النهار الاول كي كانوا واحد برك كانوا دو زومبليتود، كي يكونوا دو بيت قداه لومبليتود تولي عندي في الاي اس كي يوليو 2 بيت aussi. يوليو 4، كيوليو 4 امبليتود بيسك دو لا بيسونس 1 في الاصل سو سون دي زيتا فيزيك معناتها سي لا بالونس تاع لو سينيال نتاعي داكور. وكي يكونوا ثلاثه قداه نيطا فيزيك 2 على بيسونس 1 قداه تعطيني بور 3 بور 1 ايكال 3 قداه 8. ويت يعطيك الصحه. ويت اللي راهم 8 هنا بور ان جروب دو بيت دو 3 هم اللي ويزيتا 0 1 2 3 4 5 6 7 8 7 باردون بلس دو 0 ا 7 صافي 8 ايطا. معناتها راني من المفروض في الا اس كا لو كان نخدم بلا اس كا الا اس كا وحدها بلا ما نزيد لها البي اس كا، بيسك عندي 8 ايطا لازم لي قداه امبليتود 8 امبليتود لازم لي 8 داكور باه نقدر نمثل. دونك ان اس كا ا 8 ايطا دونك il a besoin de 8 امبليتود. معناتها السينيال بعد ما تشوفوش هكذا على حسب لي فالور عندك 8 نيفو بصح. هذه في الحاله نتاع لا اس كا. نفرضوا في نفس الحاله 8 ايطا بصح نخدم بالبي اس كا، في الحاله هذه قداه فاز لازم لي ثاني 8 فاز، لازم لي 8 فاز بصح. درك لو فات داسوسي كي جمعت الزوج لومبليتود مع ديفازاج، الزوج جمعتهم واش ولاو عندي؟ لومبليتود قداه عندي هنايا كومبيان دو فالور بوسيبل بور لومبليتود، قداه فالور بوسيبل بور لومبليتود. شوفوا ترى قداه فالور زوج. زوج 4. خير شوف مليح ترى بالك عندي 0 5 وعندي 1 برك. نحكي القيم الممكنه في السعه عرفت الدو فاساج. عندي غير زوج. دونك كون فو بوفي لو كونستاتي il n'y en a que deux، كاين غير زوج داكور. وانا في الاصل السينيال في الاخر مش دو فاساج انا سي. هي ماشي مشكل. انا السينيال في الاخر لازم عندي 8 ايطا لازم يخرجوا لي 8 اشياء. دوك نشوفوا شو هما الاشياء. دوك يكونوا عندي زوج هنا معناتها احتمالين في الديفازاج قداه القيمه نتاع الديفازاج عندكم هنا كومبيان دو فالور تشوفوا فيها. واش عطيوني لي فالور 4. دونك عندك واش عندك 0 ثلاثة 4 عندك البي سور 2 عندك بي البي وعندك واش دونك عندنا 4. عندنا دونك في لا اس كا في الحاله هذه عندنا دو زومبليتود بصح في الديفازاج لو كان وحده غير البي اس كا يكونوا لازم عندنا 8. لو كان البي اس كا كاين وحده لازم يكونوا عندنا 8 بصح بيسك رانا مع بعضهم هزينا لومبليتود هزينا غير زوج وفي لا فاز لعبنا اون جوي سور 4 فاز. كي تضرب الزوج في الربعه قد يعطيو لك وي معناتها فينالمون لا كومبينيزون. كي نقول تضرب معناتها لا كومبينيزون بيسك لو كان نحب ندير الطابلو واش تولي لي 0 5 مع الزيرو والبي سور 2 والبي و3 بي سور 2 من بعد الان مع الزيرو والبي سور 2 والبي. شايفين كون ندير طابلو فيه توت لي فالور اوتوماتيكمون تولي لي 4 وي كومبينيزون. عندي لومبليتود 0 5 و 1 ومن بعد هاي شوف لا فاز زيرو. شوفوا في لا كونستيلاسيون كيف نقراها معايا. هاي لا كومبينيزون الاولى 0 0 هاي هنايا 0 0 وين هي 0 1 هاي 0 0 1. دونك واش تفهم هذا اللاكس هنايا واش عندك؟ لاكس هنا هو نتاع واه نتاع لومبليتود. هذا هو نتاع لومبليتود. لاكس هذا هو نتاع الامبليتود ولا هذا ثاني سي لا ميم شوز. دونك انت هنا نخدموا في لي كوردوني بولار. قريتوها ولا ما قريتوهاش السنه الثانيه ولا السنه الاولى؟ لي كوردوني بولار القطبيه. اخي في القطبيه واش نخدموا؟ القطبيه نخدموا بلي فيكتور بالسعه بالامبليتود ومن بعد نخدموا بماه بلا فاز ولا بلونغل سي لا ميم شوز. هنايا عندي لونغل زيرو هنا الزيرو كما تخدم في السينوس والكوسينوس. عندي الزيرو
عندي لومبليتود الاولى هاي جاتني هنا، دونك لومبليتود الاولى هزيتها 0.5 ومن بعد لومبليتود الثانيه راهي هنايا، بصح لو ديفازاج بقى لي زيرو، شغل لونغل تاعي هذا ها مازال زيرو. لو كان نكون هنايا نروح لبي سير 2، بي سير 2 معناتها نروح هنا بي، نروح هنا 3 بي سير 2 نروح هنا ومن بعد زيرو نولي هنا. شايفين هنا في لومبليتود هكذا 0.5 1 0.5 1 0.5 1. دونك في لومبليتود هما لي سيركل هذوم اللي تشوفوا فيها. داكور، اسكو واضحه لا ريبريزونطاسيون في لا كونستيلاسيون كيفاه نقراها؟ اسكو واضحه وي و نو؟ وي سي هي دونك راهم الاحداثيات القطبيه لي كوردوني بولير. دونك وبالتالي لو كان نقول لك مثلا هذا لو بوين في لا كونستيلاسيون تاعي هنايا لو 1 0 1 واش هي القيمه نتاع لومبليتود واش هي القيمه نتاع البي اس كي؟ انطلاقا لومبليتود نورمالمون 1. هاسنا بابا انطلاقا من هذه من الرسمه. دونك لومبليتود قلت لي دونك لومبليتود واحد وبي دقيقه بنتي اس كا قلت لي واحد والبي اس كا قداه بي بي. داكور، هاسنا نشوفوا طراه نشوفوا ولا ما نشوفوش؟ ها بون قلت لي 1 لومبليتود 1 دونك راني 1 0 1 1 0 1 بي افيكتيفمون دونك صحيحه. بون ما على باليش الا كان استنتجتها من الرسمه ولا درت الحساب بالطابلو بالترتيب. واش من طريقه استعملت؟ ها من الرسمه نورمال لا تما كيما يعطيك درنا. يعطيك الصحه. بيسك من الرسمه دونك نقدروا نفهموا كي هنا راني بي وهنايا بيسك راني ا. هذه هي المفروض القراءه نتاع لي دوني نتاعي في لا كونستيلاسيون اللي با كومبليكي. داكور، لو كان نكونوا نفهموها. وبالتالي هذه بور اون كيو ام 8 معناتها 8 ايطا. دونك حط دار لك 2 دار لك 4 دار لك 16 32 64. دونك من المفروض واش هي لو كان نزيد لي زومبليتود واش راح يزيد؟ راح يزيد عدد الدوائر. عدد الدوائر هذم يمثل لي عدد لي زومبليتود اللي كاينين في الا اس كا. داكور، هذا هو واش يعطيني. واش ثاني؟ وهذا لو ديفازاج لو ديفازاج لو كان نزيد فيه يعود اوتوماتيكمون راح نقسم. مثلا لو كان في البي اس كنعود نخدم ب 8 معناتها راح تعود تخلق هذا تخلق واش بي سور 4 من بعد تخلق واش 3 بي سور 4. شايف؟ دونك يعودوا يخلقوا وحاجه تقسيمات اخرى. هذه هي في لو كيو ام نخدموا لو سينيال اللي يخرج لنا فينالمون يخرج لنا بالطريقه هذه. اسكو bon est-ce qu'il y a des questions sur ce qu'on vient de dire sur ان شاء الله تكون مليحه. فاصون انا كي نقدم الدرس ومن بعد كي نخلصوا عندكم لو فوروم كي تريفيزي ولا صرا عند بالك ما فهم ظهرت لي دوك فهمت ومن بعد ما فهمتش ولا فو بوفي بوزي لي كيستيون. ماذا بيا الفوروم حتى دوك راهو فارغ. راني كرييت لكم دو ديسكسيون باه نسهل لكم. ديسكسيون كتبت لها تي دي 1 اي سؤال في التي دي 1 حطوه تما. وديسكسيون لو كونتوني تاع الكور كيما دوك الا كان عندك سؤال في الكونتوني كيما دوك في الكور حطوه تما باه تجي الامور سهله. بون دونك وصلنا لنهايه الشابيتر. دونك دون سو بريمي شابيتر nous avons abordé واش اللي شفنا les principaux concepts liés à la transmission de données numériques. Ces éléments nous permettront inchallah de mieux assimiler باه نستوعبوا اكثر les nouveaux concepts qui seront abordés dans les prochains chapitres traitant essentiellement les réseaux de l'informatique. علاه بدينا بهذه باسكو قبل ما ندخل في لي ريزو في الشبكات المعلوماتيه على ماذا تعتمد اساسا على نقل المعلومات نقل البيانات. دونك الا كان ما نعرفش انا البيانات هذه باه ننقلها من مكان الى مكان في الشبكه ما نعرفش كيفاه تخدم كيفاه راه نفهم الشبكه كيفاه راح تخدم. متفقين؟ سي بور سيت ريزون اي شخص يقرا على الشبكات حب يتعلم اول حاجه عنصر اساسي انه يعرف هذا نقل المعلومات كيف يتم. داكور، ومن بعد يدخل في لي بروتوكول هذاك امر سهل. دونك حنا ميم لا بارتي كالكول هذا في الشابيتر البلاصه الجزء اللي فيه الحسابات هي هذه برك. الاخرين من بعد حسابات بسيطه. دونك الجزء اللي فيه حسابات هو هذا. وتلاحظوا باللي ميم هذه الحسابات نتاعها مش معقده راهي حسابات بسيطه دي فورمول بسيطه وعددها قليل. دونك vous pouvez facilement la maîtriser باذن الله. Donc on a terminé, on vient donc de terminer ce premier chapitre. Bon هذا البريد المؤسساتي دونك الرسمي اللي خدمت معكم سي لو ميم عبد الله بن حموده جيميل سي لو بيرسونيل. وهذا البريد الرسمي نخدم بهم الزوج. تحبوا تخدموا بهذا خدموا بيسك نتوما عندكم بريد رسمي في
la plateforme de téléenseignement. Donc, vous pouvez aussi donc, me contacter directement sur donc cet email. Je vous remercie pour cette partie-là. Et si vous avez des questions, تفضلوا اللي كان عندكم اسئله فيما يخص الشيء اللي قدمناه في هذا donc si vous avez des questions concernant si vous avez donc des questions concernant ce premier chapitre, vas-y تفضلوا. D'accord. Pour le contenu, oui ou non. Donc في انتظار الاسئله. اذا ما كانت الاسئله نبداو ان شاء الله مع راهي العشرة، راهي دونك خلصنا الساعه الاولى، ننتقلوا للساعه الثانيه نخدموا فيها ان شاء الله السلسله الاولى من التمارين اللي هي بسيطه. راهي عندكم دونك فوزافي لينونسي فوزافي لا سيري، في الاصل هما اسئله اكثر منها تمارين، كل تمرين هو سؤال. C'est une application directe sur la technique de transmission par codage. Bon, d'accord, s'il n'y a pas pour le moment des questions, donc on va basculer, on va passer à la séance de TD.